بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين يا رب العالمين. مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کننت وتی ماہ رمضان المبارک ءِ درس و دروساں تہا، اور مئے مرچگی موضوع زکات ءِ بابتا انت۔ زکات ءِ لہتی احکام و مسائل بابتا انت، بمعنی کہ آ کجام مالاں کہ آئینی سرا زکات واجب انت، و ہم انشاءاللہ ما مزید زیریں کہ آ کجام قسم مردماں کہ آ زکات ءِ مستحق انت۔ بعضی مردمے شی متعلق جست کن کہ زکات ءَ کیا بدییں، و زکات ءَ کیا بدییں اور زکات ءَ کیا دات نہ کنیں۔ تو مرچیگیں درس یک سکیں اہمیں درسے و جاگہا۔ و لازم انسان وتی دین ءِ مسئلہ مسائلاں بسکیت، آئی کرا علم بہ بی۔ وہدے کہ ترا اللہ ءَ مالے داتا تو بزانے کہ تو ایشی زکات ءَ چی پیما کشے۔ پدا اے مال لازم نہیں کہ نقدی شکلا بہ بی، نقدی زر شکلا بہ بی، بیت کن کہ اے زمینانی شکلا انت، یا کہ انا اے دکانی شکلا انت، یا کہ انا اے زمین مانا کہ کشت و کشار شکلا انت، باگانی شکلا انت۔ تو انسان لازم وتی دین ءِ مسائلاں بسکیت۔ تو بہرحال زکات انچو کہ ما شما زاننت کہ دین اسلام ءِ سیمی رکن انت، دین اسلام ءِ، شریعت اسلام ءِ سیمی رکن انت، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائیت علیہ الصلوۃ والسلام، حدیث راوی حضرت عبداللہ ابن عمر انت رضی اللہ تعالی عنہما، پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ دین اسلام ءِ بنیادی پنچیں رکن ذکر کتاں تو چارمی ارشادی فرمائنت کہ زکات انت۔ اور مردماں، گیشتریں مردماں ہمے چیز عادت کتا کہ آ وتی جو زکات انت، زکات مال ءِ متعلقہ مرچی ہبر کنگا انت۔ زکات فطر جو فطرانہ ما گوشنے بلوچی تہا، آئی ءَ ما انشاءاللہ رمضان ءِ آخری ءَ بیان کنیں۔ مئے مرچگیں موضوع زکات المال ءِ متعلقہ ایں۔ خیر، تو گیشتریں مردماں ہمے چیز عادت کتا کہ آ وتی جو زکات المال انت، آئی ءَ مال زکات ءَ ماہ رمضان ءِ تہا گیشتر کشاں۔ دو چیز واسطہ، دو چیزے وجہ انت کرا۔ اولی ہمشی کہ آ گوشاں ماہ رمضان مبارکی ماہی، دومی ہمشی آ زاناں کہ اے بلائیں شرفے داریت۔ ماہ رمضان بلائیں شرفے داری کہ اے ماہا انسان غریب و مسکینی حیالداری بکنت، اللہ راہا صدقہ خیرات ہرچ بکن، و خاص کر انگا آ زکات فرض بہ بی انسان سرا۔ تو ما وتی مرچگی موضوع تہا انچو کہ ما گوشتگا یا بری ما ذکر کنیں کہ آ کجام قسم مالا کہ آئینی سرا زکات واجب انت، انسان لازم انت زکات بکشی، اور آئی شرط و شروط چیاں؟ ہما مالانی سرا کہ زکات واجب انت، آ چار قسم مالاں، چار قسم مالاں۔ لہذا ہرچی کہ مالدار انت، اللہ مال داتا، مرچی درسا منی عزیز شری سرا گوش بدار۔ عموماً اولی قسم ہمشیں کہ ہما چہ زمین ءَ در کے، انسان ءَ نی کشت و کشارانی زکات۔ اولی قسم ہمشیں۔ دومی قسم دلوتانی زکات۔ دومی قسم دلوتانی زکات۔ و سیمی قسم سہر و نگرانی زکات۔ عربی تہا گوشنتے الذهب والفضة۔ اور ہم اشتہا داخل بیتے نقدی زر۔ نقدی زر نی ہرچ عملہ بہ بی، مطلب دینار شکلا بہ بی، ریال شکلا بہ بی، درہم شکلا بہ بی، ڈالر شکلا بہ بی، یا ان روپیہ شکلا بہ بی، ہرچ نقدی زرے اے سیمی قسم تہا داخل بی، ہما کہ سہر و نگرین زکات انت۔ چارمی اور آخری قسم کہ آئین سرا ہوں زکات واجب انت آ مالے گا، عربی تہا گوشنتے عروض التجارہ، انسان کاروبار کنت، تجارت کنت، زیریت و بہا کنت۔ خیر، اینی چاریں قسماں اشانی سرا، اے چاریں قسم مال انت کہ اشانی سرا زکات واجب انت۔ امید کنیں کہ ما اے چاریں قسم شری سرا زانتاں۔ نی اشان تہا لہتے تفصیل ہست۔ اولی ما ذکر کتگا، اولی قسم ہما کہ زمین نا چہ در کے، انسانانی کشت و کشار۔ ہرچ دانے کہ زمین نا چہ در کے، آئی سرا زکات واجب انت۔ اے ہرچ قسمی شکلا بہ بی اے دان۔ ہرچ دانی شکلا بہ بی۔ حالانکہ اے یک اختلافی مسئلہ علماء کرامانی درمیانا، لیکن ہرچ دانی کہ زمینا چہ درکے، آئی سرا زکات واجب انت۔ و دگہ ایشی دو شرط ہستاں۔ ہما کہ زمینا چہ درکے، آئی دگہ دو شرط ہستاں۔ یک شرطے ہمشیں کہ فیما یکال، دومی شرط ویدخر۔ اشانی معنی چی انت؟ اشانی معنی ہمشیں کہ کیل کنگ بی، وزن کنگ بی۔ ایشی کہ تو ٹی زکات کشے، اے وزن کنگ بی، و دومی ہمشیں کہ ویدخر۔ دومی شرط ہمشیں کہ تو ایشیا ذخیرہ وت کرا ایر کت کنے۔ اے چیزا ہمے ورگا کہ تو ٹی زکات کشے، ایشیا تو وتی کرا ایر کت کنے۔ مثال دیں تاکہ مردم شری سرا سرپد بباں، نا انت۔ عربی تہا انت التمر۔ اے نا ایشیا انسان وزن کت کن، کیل کت کن۔ دومی شرط تو ایشیا انسان وت کرا ایر ہم کت کن۔ ما گندیں لہتے انسانانی کرا ماشاءاللہ سالانی سال نا ایراں خراب نہ باں۔ تو انگا یک چیزے ہمے وڑا انت کہ زمینا چہ درکے، کشت و کشارا گوں تعلق داریت، آ وزن کنگ بی و ذخیرہ و انسان کرا ایر کنگ بی بحیث کہ خراب مبی، تو آئینی سرا زکات واجب انت، انسان آئینی زکاتا کشی۔ نی انسان آئینی زکاتا کشی۔ گڑا ادا چہ زانگ بی کہ لہتے ہنچیں سبزی ہا آئینی سرا زکات پن نی، آئینی سرا زکات واجب نی۔ مثال کے طور پر کیٹگ انت۔ کیٹگ انت، کیٹگ خراب بی۔ او ہمے وڑا دگہ لہتے عربی تو انت الفواکہ والخضروات، مئے بلوچاں انت سبزی، لہتے ہنچیں سبزی ہست کہ آئینی سرا زکات پنے۔ تو لازم ما اے دوئیں شرطانا بزاننت۔ فیما یکال و یدخر۔ ہما کہ وزن کنگ باں، کیل کنگ باں، اور انسان آیاں وتی کرا ذخیرہ ایر کت کن۔ اولی جو قسم ہمیش انت۔ نی شریں من چچو بکشیں مقدار، ایشانی زکات ما چچو بکشاں؟ اگہ منی کرا زمین نے ہا، منی کرا کشت و کشار ہا، تو ہما کشت و کشار کہ انسان کرا انت، آیاں چہ ہور آپاں آپ رسی، یا کہ انا آیاں چہ کوراں چہ آپ رسی، چہ چمگاں چہ آیاں آپ رسی و آ ہمے وڑا رودنت۔ انسان تکلیفی نکشی۔ ایشانی زکات چنچک انت؟ مئے بلوچی تہا گوشنت دہک۔ دہک بمعنی کہ عربی تہا العشر، عربی تہا العشر، 100 توکا 10%، 100 توکا 10%، بلوچی تہا ما گوشنے دہ یک۔ اے نی ہما قسم انت کہ انسان تکلیفی نکشی، بمعنی کہ اشانا چہ ہور آپاں آپ رسی، چہ کوران چہ اشاں آپ رسی، اے کشت و کشاراں، یا کہ نہ چہ چمگاں اشاں آپ رسی۔ اے اولی قسم انت۔ دومی قسم ہمایا کہ انسان وت بیچارہ تکلیفی کشی، انسان کرا باغی ہا، انسان کرا زمین ہا، کشت کشار ہا، انسان اشاں وت آپ دنت، سامان انسان جندیگاں، انسان اشانی سرا وت تکلیفی، وت مشقت کشی، نی اشانی زکات مقدار چنچک انت؟ پنچ یک انت۔ اشانی زکات مقدار پنچ یک انت۔ عربی تہا گوشنتی نصف العشر، نصف العشر۔ انگا تو پرسنٹیج حسابا چارے، 100 توکا 5%، 100 توکا 5% انسان اشانی زکات کشی۔ اے ہما کشار انت کہ انسان اشانی سرا وت مشقت کشی، اشانا وت آپ دنت۔ اے نی زکات اولی قسمہ کہ ہما چہ زمین درکیتیں کشت و کشارانی زکات۔ دومی قسم، ہمائی سرا کہ زکات واجب انت، دلوتانی زکات۔ دلوتاں چہ مراد عربی تہا بہیمۃ الانعام، ہشتر، گوک و پس و میشانی زکات۔ ہشتر، گوک، پس و میشانی زکات۔ اشانی دی یک شرطے ہستیں۔ شرط ہمشیں کہ عربی تہا گوشنتی السائمہ۔ بلوچی تہا اشی معنی ہمشیں کہ اے تی دلوت انسان گیشتریں سالا، گیشتریں سالا اے ڈنا ورنت و چرنت۔ انگا انسان کرا دلوت ہا، انسان آیانا وت ورگ دنت۔ ڈنا اشاں نہ دا ورگ و چرگا، تاکہ ڈنا برنت ورنت و چرنت، اشاں ڈنا رندا، اشاں وت ورگ داں، اشانی واسطہ وت ڈنا چی کاریت۔ گڑا اشاں اے حالتا زکات پنے۔ ما لازم اے شرطا بزانت، عربی تو گوشتی السائمہ، السائمہ۔ با مقابلہ یک انسانی کرا، با مقابلہ یک انسانی کرا لہتی دلوت ہست۔ اشاں گون کنت، مثال کے طور پر شوانگا، الراعی گوشنتی عربی تہا۔ اے نی اشاں با ڈنا اے ورنت و چرنت، گیشتریں سالا اے ڈنا ورنت و چرنت۔ ہمے دلوت نی اشاں زکات پہ، نی اشانا زکات پہ۔ باقی اشانی جو تفصیل انت، چنچو ہشترا زکات پہ، چنچو گوکا زکات پہ، چنچو پسا زکات پہ، اے فقہ کتاباں تہا ذکر اش کتگاں، لیکن ما ہما بنیادی جو مسئلہ انت کہ ہمودا چشن زکات شروع بی، ما فقط مرچی ہمشاں بیان کنیں تاکہ مئے کرا وقت بہ بچی۔ درس چو کمکے دراجیں پدا وقت بہ بچی۔ انگا یک انسانی کرا پنچ ہشتر بیتا، پنچ ہشترا یک پسے پہ۔ پنچ ہشترا یک پسے پہ۔ انسان کرا پنچ ہشترا تو انسان یک پسے اشانی جاگہا زکات کشیت۔ پنچ ہشتر زکات یک پسے۔ و ہمے وڑا نی گوکانی زکات انگا یک انسانی کرا، انگا مانا کہ انگا پنچ گوکا چہ تی کرا کمترا، پنچ ہشترا چہ کمترا، چار ہشترا، سے ہشترا شان زکات پنے۔ انگا تو کشے آ تی شری انت۔ خیر، دومی ہمشیں گوک، چنچو گوک بباں کہ انسان اشان سرا زکات واجب انت، انگا گوک انسان کرا ہمینچو بیتاں کہ 30 دانہ گوک، 30 دانہ گوک بباں، 30 عربی تا گوشنتے، 30 دانہ گوک بیتاں تو اے سیئیں گوکاں یک گوکے پہ، سیئیں گوکانی زکات یک گوکے، اے ہما گوک انت کہ یک سالے مکمل کتگی، دومی سالا داخل بیتاں۔ کسانیں گوسکوکے یک سالے مکمل کتگی، دومی سالا پترتا، انسان ہمیشیا کشی سیئیں گوکان جاگہ۔ گڑا زانگ بی انگا 30 گوکا چہ کمترا، 29آں، 28آں، 25آں، 20آں، اشان زکات پنے۔ انگا انسان کشیت اشان زکات، آ انسان وتی شری انت۔ سیمی دلوت پس و میشانی زکات۔ مئے بلوچی تہا معروف انت و مشہور انت، گوشاں کہ 40 پسا یک پسے پہ، 40 پسا یک پسے پہ، 40، 40 پسا یک پسے پہ۔ اے مئے بلوچان تہا چونیا مشہور انت، لیکن اے انگا بلوچ مئے بدن صحیح بخاری حدیث انت۔ اے حقاً صحیح بخاری حدیث انت۔ حدیث راوی حضرت انس بن مالک انت رضی اللہ عنہ، دراجیں حدیث زکات متعلق انت۔ تو انگا انسانی کرا پس و میش استاں، تو 40 پسا یک پسے پہ۔ 40 پسا یک پسے پہ۔ انگا ما زانت، انگا 40 پسا چہ کمتراں، 38آں، 35آں، 30آں، 20آں، اشان زکات پنے۔ انگا انسانی کشی آئی وتی شری انت۔ خیر، نی بیت کہ جست بکن انگا ہشتر گیشترا، ما گوشیں ہشتر گیشتر، ما انتہا تفصیل ہاں نا، انگا ہشتر 10 بیتا، ان زکات چنچکیں، ہشتر پدا 15 باں، 20 باں، ہشتر پدا 25 بنت، ہشتر پدا دیمترا 36 باں، اشانی زکات فقہ کتاباں تہا ذکرش کتگاں۔ و ہمے وڑا انگا یک انسانی کرا گوک ہا، گوک 30 ءَ چہ گیشتر بیتاں، 40 گوک بیتاں، 60 بیتاں، 100 گوک بیتاں، اشان زکات چنچکاں، اے فقہ کتاباں تہا علماء کرام ذکر کتگاں۔ و ہمے وڑا پس و میشان زکات، انگا پس و میش چہ 40 ءَ چہ گیشتر بیتاں۔ مثال کے طور پر، چیچو بیتاں، لا الہ الا اللہ، 120 ءَ چہ گیشتر بیتاں، 121 بنگ گڑا اشان سرا دو پساں۔ و ہمے وڑا پدا 210 بیتاں، پدا ہمے وڑا 300 بیتاں، 400 بیتاں۔ تو ما شمے دیما مرچی ہما بنیادی مسئلہ ذکر کتاں، ہمودا چہ کہ اشان زکات شروع بی، پنچ ہشترا چہ، 30 گوکا چہ، و 40 دانہ پسا چہ۔ اے اشانی بنیادی مسئلہ انت۔ تو اے بہرحال زکات جو مال انت، دلوتانی شکنائیں، انسانا زکات واجب ایں۔ اے دومی قسمہ زکات ہنچیں مال ایں کہ انسانا زکات کشگ واجب ایں اور اے مال دلوتانی شکل آیا۔ سیمی قسم اور اشیانی شری سرا گوش بدارے۔ عزیزان محترم، اے سہر و نگرہ زکات ایں۔ ماہ رمضان المبارک تہا گیشتریں سوال مردمانی ہمیشی متعلق آیاں۔ سہر و نگرہ و ہمے وڑا انچو کہ ما گوشتگا اشتہا داخل بی نقدی زر۔ نقدی زر ہرچ عملہ بی بی، ہرچ زرے بی بی، دینار شکلہ بی بی، ریال شکلہ بی بی، درہم شکلہ بی بی، ڈالر شکلہ بی بی، یورو شکلہ بی بی، جنیہ شکلہ بی بی، یا کہ انا روپیہ شکلہ بی بی، این اشتہا داخل بی۔ اولی ہمشے سہر، سہر ءَ گوشنت الذهب یا کہ گوشنت طلا۔ چچو سہر انسان کرا بی بی نی اشان زکات پہ۔ چچو سہر انسان کرا بی بی اشان زکات پہ۔ انگا یک انسانی کرا 85 گرام سہر است۔ 85 گرام اشیا وتی کرا بلکے توری یا کہ نہ وتی کرا یادی بکنتے۔ دلان تہا ایشا یاد کنے، دماغ تہا یاد کنے، مستر وتے، لیکن ایشا یاد کن۔ 85 گرام انسان کرا وہدے کہ سہر بیتا، اے 85 گرام یک سال مکمل بی بی لازم۔ گوشنتے حولان الحول، یک سال مکمل بی بی، اے مال تی کرا انت، اے سہر 85 گرام نصاب مکمل انت، نی انسان اشانی زکات کشی۔ تو سہر زکات چچکیں؟ انگا 85 گرام انسانے کرا ایر بیتا، یک سال مکمل بیت، اشان زکات پہ۔ نی یکے جست کن، منی کرا 84 آں، 80 آں، 75 آں، اشان زکات پہ نی۔ اشان زکات پہ نی، انگا یک انسانی وتش کشی، آ انسان نی شری انت۔ انسان سرا واجب نہیں انگا 85 گرام چہ کمتر بیتا، این زکات بکشی۔ واجب ہمشی 85 گرام یا کہ نہ گیشتر، مثال کے طور پر 90، 100 گرام، 300 گرام، سے ٹکر سہرا، چار ٹکرا مثال کے طور پر یا کہ نہ 1000 گرام، ہمینچو بیتا، گیشتر بیتا، سال مکمل بی انسان اشانی زکات کشی۔ اینی سہرا۔ دومی پشکپت نگرہ، الفضہ۔ فضہ مقدار چیز چکے، اشی سرانی زکات واجب بیتے، یاد بکنتی وت کرا بلکتی۔ شیخ ماشاءاللہ ادا جالا لکھگا انت، ابو عبدالرحمن اللہ جزائے خیر بدیات۔ 595 گرام۔ 595 گرام، عربی تہا 595۔ 595 عربی تہا، انچو کہ میں گوشتگا 595، بلوچی تہا 595 گرام۔ انگا نگرہ انسان کرا ایر انت، اشان سال مکمل بی، نی انسان اشی زکاتاں کشی۔ گڑا ما زانت انگا 595 چہ کمترا، 590، 580، 400، 300، اشان زکات پنی۔ انگا انسان کشیت، آ انسان وتی شری انت۔ ہاں، با مقابلہ انسان کرا 600 گرام، 700 گرام، 1000 گرام نگرہ ہستیں۔ اشان زکات پہ انگا بشرط کہ یک سال مکمل بی، انسان کرا ایر انت۔ اے بیتا، اللہ شمارا روز خیر بدیات، سہر و نگرہ زکات۔ نی پشکپت نقدی زرانی زکات۔ ادا ہم لوٹاں عزیزان محترم چو کمکیں شری سرا دلگوش بکنے۔ نقدی زرانی زکات ما کدی بکشاں، چطو بکشانے اور چطو حساب بکنانے۔ انشاءاللہ مرچی ما وتی موضوع تا ایشی بیان کنیں۔ لہذا شری سرا گوش بدار۔ انگا تو لکھی ما گوشنگا بہترین وت کرا۔ یک انسان انگا لکھیت تے، قلم دفتر وت کرا کاری، موبائل تہا لکھیت تے، ای واسطہ شتریں، بحیث کہ آ ایشی بحال مکاں۔ نقدی زرا زکات پہ۔ نقدی زر مگو ہرچ عملہ ءِ شکلا بہ بی، دینار شکلا بہ بی، درہم شکلا بہ بی، ریال شکلا بہ بی، ڈالر شکلا بہ بی، یورو، جنیہ شکلا بہ بی، روپیہ شکلا بہ بی، اشاں زکات پہ بشرطے کہ یک سال مکمل انت، تی کرا اے زر او اشانی نصاب مکمل بہ بی۔ نی یکے جست کن نصاب چی چکیں؟ نقدی زرانی نصاب چی چکیں؟ تو عزیزان محترم بزانے کہ جو نقدی زراں اشانی زکات چہ پیما کشگ بی، انسان سہر و نگرہ چاری۔ اور ادا جو مشہور انت اے زمانگا نگرہ، الفضہ، نگرہ چہ سہرا چی باز ارزان تر انت۔ بلے ہو، جو سہر انت، الذهب، گران انت مرچی۔ من چارتگا مرچی مئے کرا بہرنا اشانی قیمت چی چکیں؟ یک گرامے سہر 26 دینار 5 روپیہ انت۔ بمعنی کہ اگر ریال صاحب حساب کنے، سعودی ریال، 260 ریال، 265 ریال انت۔ 265 ریال انت۔ اور جو فضہ انت، نگرہ، یک گرامی چی چکیں، مئے کرا آئی قیمت 3 روپیہ انت۔ یک گرامی قیمت 3 روپیہ انت۔ انگا تو ریال صاحب حساب کنے، 3 ریال انت۔ تو مرچی اے زمانگا نگرہ سک ارزان انت چہ سہرا چی۔ لہذا علماء کرام ارشاد فرمائنتگ، اے علماء کرامانی فتوی انت موجود انت۔ و مئے مشائخ ہوں ذکر کنا کہ انسان اگاں مرچی تو چی سہر، تو چی زکاتاں کشے زرانیگا، گڑا نگرہ بچار کہ نگرہ مرچی چچک انت، تو ہمئی حسابے کشے۔ پرچا؟ وجہ چی انت؟ وجہ ہمشی انگا تو سہرا بچارے، سہر گران انت، بیتکا کہ تی زر انچو مباں، لہذا غریب محتاج انت بیچارگ۔ انگا ما سہر حسابا وتی زکاتا بکشیں زرانیگا، تو بیتکاں کہ سالانی سال غریباں ہچ مرسی۔ چی واسطہ؟ وجہ چی انت؟ وجہ ہمشی سہر گران انت۔ سہر سک گران انت۔ لہذا انگا تی کرا زر ہستاں، تو اشاں نگرہ حسابا بچار، نیشان زکاتا بکش۔ مثالے دیں تاکہ انسان سرپد بباں، آئی کرا چنچو زر ببی، نیشان سرا زکات واجب انت۔ من دروت کرا لکھتگا مرچی۔ مثالے دینت۔ مثال چو اے وڑا انت، یک انسانے گوشی، ہرچ ملکے نشتہ، عربستان ایں، بحرین ایں، عمان ایں، امارات ایں، سعودیہ ایں، ملکاں انت، گوشی منی کرا زر ہا، بلے من نزاناں اشاں زکات پہ ولا پنی، اشاں یک سالے مکمل ایں۔ تو ما گوشاں اے طریقہ استعمال بکن۔ وتی کرا قلم کاپی بیارے عزیزان محترم، یا کنے تو موبائل تہا بلکتے۔ طریقہ کار چو اے وڑا انت۔ مرچی بچار، مرچیگیں جو نگرہ ریٹ انت، فضہ جو مرچیگیں ریٹ انت، یک گرامی چنچکیں؟ ما شمارا گوشتگا، ما چارتگا نا، مرچی مئے کرا 3 روپیہ انت، 3 ریال انت۔ عمان تہا 3 ریال نبی، عمان تہا 3 ریال بحرین 3 دینار انت۔ عمانی لازم ایشی شری سر سرپد بباں۔ 3 ریال سعودی، 3 درہم اماراتی، تو 3 روپیہ بحرینی، اے یک گرامے، نگرہ یک گرامے 3 روپیہ انت۔ نی انسان چی کن؟ سیا ضرب کنت، اے سیا ضرب کنت گوں 595 گوما۔ 595 چیئے زکات؟ شمارا حیال ہے نا، نگرہ زکات ہے۔ 595 گرام اگاں انسان کرا بی، انسان زکات کشی۔ نی ما چاریں یک گرامے مرچی چنچک انت، یک گرامے نگرہ چنچک انت، پدا ہمیں یکیں گراما زیریں ضرب کنیں گوں 595 گوما۔ یک گرامے زیرنت، یک گرامے زر چنچکیں، اشیا ضرب کنیں گوں 595 گرام گوما۔ 595 گوما۔ مدا لکھتگاں وت کرا۔ 3 پہ ضرب 595۔ 3 روپیہ پہ ضرب 595 درتکا، ناتج من دیما انت، 178 دینار 5 روپیہ۔ 178 دینار و 500 فلس۔ انگا ہرچی بارنا نشتا، گپا شری سرا گوش بداری۔ ہرچی بارنا نشتا، انگا تئی کرا 178 دینار و 5 روپیہ ہست کہ اشاں سال مکملیں تئی کرایاں، اشاں زکات پہ۔ اشانی زکات چطور کشے دیما ترا من گوشانے طریقہ ہے، لیکن اے نمبر کہ انسانی کرا ہمینچو زر ہستیں، اشاں زکات پہ۔ یکی جست کم ڈنا آیا، امارات ہے تو تئی کرا 1785 درہم سال مکمل انت، تئی کرا ایرا اشاں زکات پہ۔ و عمان ہمشیں، عمان 178 ریال انت۔ 178 ریال، اگاں عمان تئی کرا انت، گڑا تئی اشاں تئی زکات پہ۔ باقی نی روپیہ چنچکیں، ڈالر چنچکیں، شما نی پدا شنی حساب کتاب رندا پدا وت بکشے۔ ما فقط شمارا جو مشہور انت و معروفی مچینتا، ما شمارا داتا۔ خیر، اے ما زانت انگا یک انسان، چی واسطہ ما گوشیں کہ نگرہ حسابا کشیں مرچی زکاتا؟ نگرہ حسابا کشنے پرچا کہ نگرہ ارزان انت، فضہ ارزان انت، سہر گران انت۔ انگا ما سہر حسابا بچارانے نا، سہر حسابا ما بکشانے، ما لکھتگاں وت کرا، بلے ما نلوٹاں شما مطلب انچو معقد بہ بی، اے مسئلہ شما کہ سرپد مہ بے۔ انگا ما سہر حسابا بکشانے، سہر سک گران انت، سہر باز انت۔ پدندا انسان ہمک سال زکاتا نہ کشی، چی گوشی، گوشی منی کرا زر کم آ، نصاب مکمل نہیں، لہذا غریب پدا بیچارہ گنتر غریب بنت، گنتر مسکین بنت، اشانا ہچ نہ رسی۔ لہذا علماء کرام گوشاں کہ نقدی زرانی زکاتا ما نگرہ چاریں کشیں بترگیں غریبانی ہاترا، تاکہ آیاں چیزے برسی۔ سالے یک رندے تو زکاتا کشے، سالے یک رندے تو زکاتا کشے، لہذا انسان شری سرا اشیا سرپد بہ بی۔ خیر، ما زانت منی کرا لہتے زر ہا، اشانی یک سالے مکمل انت۔ اشاں چیچو زکات پہ، ہاں، دگہ مسئلہ ہا۔ لہتے گوشی مت کرا لہتے زر ایر کتا، زری بازاں چو نیا۔ اشانی زکات پہ سالے مکمل موشے تو چی واسطہ ایر کتگا؟ گوشی ما ایر کتگا ما لوگی زیراں۔ ما اش کتگا، ما ایر کتگا ما سانگی کناں۔ ما ایر کتگا دگہ تجارتی کناں، ما اشاں، اشاں زکات پہ تو ہرچ نیت یا ایر کتگا زر۔ نصاب مکملیں، ساری پورائیں، ترا اشاں زکات کشگیں۔ بغض نظر تو ای ہر چیز واسطہ وت کرا ایر کتگا۔ خیر، نی مثالے دئینت کہ انسان چتو وتی زکاتاں حساب بکن، چتو وتی زکاتاں حساب بکن۔ بمعنی کہ یکی کرا زر ہستاں، نقدی زراں، ہرچ عملہ ءِ شکلا بباں، درہم، دینار، ریال، روپیہ، ڈالر، گوشی من لوٹاں زاناں اشاں چنچو زکات پہ۔ تو ما چی گوشنی؟ ما گوشنی کہ ای طریقہ استعمال بکن۔ یک مثالے دہیں۔ مثال ہمشیں کہ یک انسانی کرا، مثال کے طور پر، مثال کے طور پر یک انسانی کرا 4000 ریال استیں سعودی، 4000 ریال استیں سعودی، 4000 میں بحرینی 400 دیناریں، 4000 ریال اماراتی 4000 درہم انت، 4000 ریال سعودی عمانی 400 ریال انت، 400 ریال انت۔ اے من شمارا وتی ریٹاں گوشگاں، بیتگاں شما روئے ویسٹرن یونین انت، ہمے صراف انت، اشان ریٹ دگرے، لیکن جو ریٹ معروف انت و مشہور انت، من شمارا ہمشی ڈائریکٹ گوشگاں۔ عموماً پدا کہ تی مسئلہ نیمگا، انسان یہ کرا 4000 ریال استیں، 4000 ریال، اشانا زکات و پہ، اشانا زکات پہ، پرچا کہ نصاب مکمل انت۔ اشان سال مکمل انسان کرا ایراں۔ اشانی چنچو زکات ما بکشاں؟ ما گوشیں اے طریقہ استعمال بکاں۔ 4000 پہ تقسیم 40، 4000 پہ تقسیم 40۔ اے نمبر نہیں عزیزان محترم، 40 نمبر نہیں، 40، 40، اشیا وتی دماغ توکا ایر بکاں۔ وتی دل تہ جاگہ بدے، وتی کرا بلکی، اے ترا سک کار داں دیما۔ ترا کہ جست کاں، اے مسئلہ متعلقہ تو بگوشی کہ 40، تی کرا جواب بی بی۔ 40 معنی چی انت؟ 40 من وتی نیمگا نہ کشگا یعنی۔ نہ مردماں چہ وتی نیمگا اشتا، نہ علماء وتی نیمگا اشتا۔ اے 40 پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا نصف العشر انت۔ نصف العشر بمعنی کہ 100 توکا 2 پرسنٹ و نیم انت۔ نی ما بجنیں 2 پرسنٹ و نیم، 100، اے چو مسئلہ گیشتر معقد بی، سک باز بی، دراج بی۔ لہذا اے علماء کرام کشتا 40 کتگ۔ اشی حساب 2 پرسنٹ و نیم معنی ہمشی کہ 40۔ نی منی کرا 4000 ریال استیں۔ 4000 ریال استیں۔ 4000 ریال ما تقسیم کناں گو 40 گو ما چی چو در کیتیں بریں؟ شما من لگی چو مرچی کم کی سست ہے۔ 4000 ریال انگا ما تقسیم بکناں گو 40 گو ما 100 ریال بی۔ 100 ریال ناتج در کیتیں۔ گڑا انگا انسان تئی کرا 4000 ریال استیں۔ اشان سال مکمل تی کرا ایرا، اشانی زکات ترا کشگی 100 ریال فقط۔ بحرینی 10 دینار، اماراتی 100 درہم، عمانی 10 ریال۔ تو سبحان اللہ، اے 4000 ریال انت۔ تئی کرا چچو پش کپی؟ 3900 ریال۔ باقی تو 100 ریال فقط کشے جو نصف العشر انت، 2 پرسنٹ و نیم ہے 100 توکا، اشیا تو دے غریبیا۔ لہذا ما گوشیں کہ نگرہ حسابا کشیے بہتر انت، چیا کہ غریبا چیزکے رسی۔ 100 ریال چی ہے؟ تئی واسطہ ہچ نہیں، لیکن غریب واسطہ سک باز ہے۔ تو لازم ما ای چیزا بزانت۔ 4000 ما چونکہ مثال داتگا، 4000 پہ تقسیم 40 در کیتیں 100 ریال۔ نی 100 ریال، ای آبی تئی مال تہا، تئی مالان تہا انسان، گوشنتے پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تہا اتکا کہ اوساخ المال، ای تئی کچراہیں زر انت، اشیا تو کشے غریب واسطہ یک پاکیں زرے۔ تئی واسطہ اے کچرائے، اے زر، زکات مال، وہدے کہ تو کشیے دئیے غریبا، تئی مال ہوں پاک بی، پدا اے مال غریب واسطہ ہوں یک پاکیں مالے۔ خیر، ما انشاءاللہ امید کنیں کہ ما شری سرا اے مسئلہ سرپد بیتیں۔ نی تئی کرا ہمینچو زر ہستاں، انسان 5000 ریالاں، 500 دیناراں، 10000 درہماں، 500 ریالاں عمانی، اشاں بزی تقسیم کن گو 40 گوما۔ اشاں بزی تقسیم کن گو 40 گوما، ہمینچو ناتج در کیتیں، انگا تئی زرانی نصاب پورا انت، سالے بی تئی کرا ایراں، تو تقسیم کنے گو 40 گوما، ہمینچو ناتج در کیتیں، نی تو زانے کہ اشانی زکات ہمینچکیں۔ ترا ہمے زکات کشگیاں، پدا غریب و مسکیناں دیگیاں، ہما کہ زکات مستحق انت۔ تو اے بہرحال زکات سیمی قسمہ، سہر و نگرین زکات ما زانت، اور پدا ما گو کہ اشتہا داخل بی نقدی زر، نقدی زر اشان تہا داخل بی، پرچا کہ اے ہوں مرچاں ہمشانی معنی آ، سہر و نگرینی معنی آ، و پدا سک گو کثرت گو مردم اشان استعمال کنگے نقدی زرانا۔ ہرچ عملے شکلا بی بی، انچو کہ ما گوشتگا دینار شکلا بی بی، ریال شکلا بی بی، درہم شکلا بی بی، ڈالر شکلا بی بی، یورو جنیہ شکلا بی بی، پاکستان روپیہ شکلا بی بی۔ تو ما لازم اشیا شری سرا بزاننت۔ بہرحال، آخری قسم زرانی کہ آئینی سرا زکات واجب انت، اشیا ہوں شری سرا ہما انسان گوش بدانا کہ تجارت کنا۔ ہرچی کہ تجارت کنت، کاروبار کنت، ای مسئلہ آخری کا شری سرا گوش بداری۔ عروض تجارہ، عربی تہا گوشتی عروض تجارہ، انسان تجارت کن، زیریت و بہا کنت، مقصد ہمشی کہ آئی فائدہ برسی۔ اشانی زکات چطور انسان کشی؟ وہدے کہ سال مکمل بی، انسان اشانی ربع عشر کشی، ربع العشر۔ ربع العشر بمعنی کہ 100 توکا 2 پرسنٹ و نیم، 100 توکا 2 پرسنٹ و نیم۔ نی لہتے مردمانی کرا دکان ہستاں، دکان تئی منی عزیز ہرچ دکان شکلا بی۔ مثال کے طور پر یکے گوشی من کرا ورگانی دکانی ہا، دگہ دومی مردمی در کے من کرا گوشی گدانی دکانی ہا، من گدانی کاروبار کناں۔ دگہ یک مردمی در کے گوشی من کرا الکترونی سامان ہستیں، من کرا مثال کے طور پر لیپ ٹاپ ہا، موبائل ہا، کمپیوٹر ہا، ما ہمے چیزاں زیراں و بہا کناں۔ دگہ یک مردمے ما چاریں جست کنیں گوشی من کرا گاڑیانی دکانے ہا، شو رومے ہا من کرا، آئی توکا گاڑی ہست۔ اشانی زکات چطور کشگ بی؟ اے دکانانی سال آخرا، سال مکمل بی، تئی دکان ہرچ وڑے دکانے بی بی، اے قاعدہ یاد بکن۔ انسان اے قاعدہ وت کرا بلک، اے قاعدہ یاد بکن۔ سال آخرا تو وتی دکان تمامی چیزاں صاف بکن، بحیث کہ تو لوٹے پورے دکان سامان بہا کنے۔ تئی دکان گدیگی بی بی، ورگ و چرگ دکانے بی بی، یا کہ انا گاڑی شو رومے بی بی، ہرچ وڑے نے بی بی، موبائلانی دکانے بی بی، تو سال آخرا پورے دکان ساماناں صاف بکن، بحیث کہ تو لوٹے اے پورے ساماناں بہا کنے یک انسانی سرا۔ تو صاف کتا نا، تئی کرا رندے یک نمبرے در کے، تو صاف کتگاں دکان چنچو سامان ما، تو درستانی حساب وت کرا لکھے، یکی، دو، سے، چار، ہمینچو لکھے دا کہ تئی کرا یک ناتجے در کیتے، یک مقدارے تئی کرا زرانی در کیتے۔ اے پدا مقدار سک باز انت، دکان کسانیں دکانے نہ انت۔ ورگان دکانے بی بی، گدانی یا کہ گاڑیانی، تئی کرا بلاہیں نمبرے در کے، نی تو ہمے نمبر ءَ بزیر، تقسیم بکن گوں 40 گوما۔ 40 ءَ ما شمارا گوشاں یاد بکنے۔ اے 40 ءَ بے بے حال مکنے۔ 40 ءِ معنی ہمیش انت 2 پرسنٹ و نیم۔ ربع العشر۔ مثالے دئیں تاکہ مردم شری سر سرپد بباں۔ یک انسانے کرا دکانے ہا۔ اے دکان ءِ توکا سامان مان انت۔ انسان گوشی سال ءِ آخرا اے دکان ءِ سامان ما صاف کتاں، زر چیچو در اتکاں؟ 50,000 ریال، 50,000 ریال، مئے بحرینی 5000 دینار، اماراتی درہم 50,000 درہم، عمانی 5000 ریال عمانی، 5000 ریال عمانی، اماراتی 50,000 درہم۔ نی آ گوشی کہ زر بازیں ماشاءاللہ، اشانی زکات چنچکیں؟ ما گوشاں ہمے زراں بزیر کہ تئی کرایاں تو صاف کتگاں، اشان تقسیم بکن گوں 40 گوما۔ اشان تقسیم بکن گوں 40 گوما، چیچو در کیتیں باریں؟ ابو عبدالرحمن، 50,000 ریال تقسیم کن 50,000 تقسیم 40، من گوشاں تقریباً در کے واللہ اعلم 1250۔ باریں حساب بکنی، چیچو در کیتیں شم کرا؟ 50,000 تقسیم 40، 50,000 پہ تقسیم 40، چنچو در کیتیں؟ بلے ہوا، ہمیشہ 1250 ریال ترا زکات کشگیں۔ سبحان اللہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ کجا 50,000 ریال انت؟ 5000 دینار، 5000 ریال عمانی، 50,000 درہم، 50,000 درہم، تو فقط کشگائے 125 دینار، یا کہ نا 125 ریال، یا کہ نا تو کشگائے 1205 ریال، یا کہ نا تو کشے 1250 درہم۔ تو اے کسانکیں جو ربع العشر انت، 2 پرسنٹ و نیم، اے غریبانی حق ہیں۔ خدا ہا بچارے، پر ربا بچارے، اشان غریب و مسکیناں بدیے۔ اے تئی مال تہا تئی کچرائیں مال ہیں۔ پیغمبر حدیث تہا ارشاد فرمائیں، صحیح مسلم ءَ کہ اوساخ المال، اے تئی کچرائیں مال ہیں۔ تو اشیا نکشے، تئی مال کچرا انت۔ وتی مالا پاک کنے، اشیا بکش، بدیے غریب و مسکینیا، اے پدا غریب و مسکین واسطہ یک پاکیں مالے۔ اے کچرائیں مالے تئی واسطہ۔ وہدے کہ تو زکات نکشے، تو کشیے تئی مال پاک بی، پدا زکات ہمیشہ تو کشے دئیے غریباں، اے زکات غریبانی واسطہ ہوں پدا یک پاکیں مالے۔ تو ما امید کنیں کہ انشاءاللہ ما زانت کہ انسان انگا کاروبار کنگا انت، تجارت کنگا انت، ہرچ شکلی آئی تجارت بہ بی، تو آ ہمے حسابا بکنت، سال آخرا وتی درستیں مالاں صاف بکن، بحیث کہ تو لوٹے اے درستاں یک انسانی سرا بہا کنے، تئی کرا یک ناتجے در کیت، 50,000 ریال، لکے، 2 لکھ، ملیونے بلکہ در کے، ہمیشی پدا بزی تقسیم کن گوں 40 گوما، ہمیشی بزی تقسیم کن گوں 40 گوما، پد رندا تئی کرا یک ناتجے در کیت، ہمے ترا زکات فقط کشگیں دیگیں غریب و مسکیناں۔ لہتے ہنچیں سامان انسان کرا استاں کہ انسان اشان زکات نہ کشی، اشان زکات پر نہیں۔ مثال کے طور پر ہما چیزا تو استعمال کنگا ئے، انسان گاڑی انت، انسان لوگ انت، انسان موبائل انت، انسان سواری انت، تئی کرا بلکہ چار گاڑی ہست، تئی کرا بلکہ دو لوگ ہست۔ اے تئی کرا انت، تو اشان تا نشتگے، تو اشان استعمال کنے، تئی سواری انت، تو روے کئے اشان زکات پر نہیں، تئی کرا ہمینچو گاڑی بباں۔ توری تئی کرا انشاءاللہ 20 گاڑی آں۔ تو اشان استعمال کنے، روے کئے تجارت واسطہ تئی کرا نہ، اشان زکات پر نہیں۔ اگاں انسانی کشی آ انسان وتی شری، اشان زکات پر نہیں۔ تئی موبائل زکات پر نہیں۔ ترا بلکہ گڑی دستائیں، رولکس ہے ماشاءاللہ۔ ہاں، لہتے ماشاءاللہ رولکس گڑی دستائیں، سبحان اللہ۔ اشان زکات پر نہیں۔ تو چی استعمال کنگا؟ ہاں، تو تجارت کنے، اشان زکات پہ۔ یعنی چارمی قسم تہا داخل بی۔ تو زانت ما کہ زکات چار قسم، چار ہنچیں مالانی قسم کہ آئین سرا زکات واجب انت۔ اولی ہمشی ما درس تہا زرتگا کہ ہما چہ زمین در کیت انسانانی کشت و کشار، کدی شان زکات پہ، چی چیزا شان زکات پہ، شرط و شروط، دہ یک کجام ٹیما انسان کشی، العشر، نصف العشر، پنچ یک کجام ٹیما کشی۔ و ہمے وڑا ما زانت کہ دلوتانی زکات، آئی شرط و شروط ما زانتا، سالے مکمل بہ بیت کرا انت، پدا اے گیشتریں سالا ڈنا چرنت و ورنت، پنچ ہشتر ما گوشتگا، 30 گوک ما گوشتگا، 40 پس ما گوشتگا۔ و سیمی پدا ما نگرہ و فضہ، چیزنتے ذهب و فضہ زو، سہر و نگرہ، 85 گرام ما گوانگا انسانی کرا بہ بی، سہر سالم مکمل شان زکات پہ۔ فضہ ہمے وڑا ما گوشتگا 595 گرام بہ با۔ یک سالے مکمل تو شان زکات کشے، کمتر ما شان زکات پنی، تو کشی آتی جند شری انت۔ پدا نقدی زرانی ما مثال داتگا، نقدی زر ما گو کہ انسان شان مرچی نگرہ حسابا کشی، پرچا کہ نگرہ ارزان انت، سہر حسابا کشی، سہر گران انت، غریباں ہچ نرسی۔ پدا نگرہ ما مثال داتگا، چتو تو زانے شان زکات پہ، تو بچار کہ مرچی 1 گرامی نگرہ چنچک انت، پدا شان ضرب بکن گو 595 گوما۔ ہمینچو مقدار در کیتیں، تئی کرا انگا ہمینچو زراں اشاں زکات پہ، انگا کمتراں اشاں زکات پنی، انگا تو کشے آتی جندے وتی شری انت۔ پدا آخری ہما زو تجارت زکات، کاروبار کہ انسان کاروبار کنت، تجارت کنت، ای کرا دکان ہا، ای کرا زمین ہا، آ گاڑی زیریت با کنت، یا کہ انا آ زیری، ای کرا دکان ہا، گدی دکانے، ورگ و چرگ دکانے، دگہ الکترونیات دکانے، سامانی مانند۔ ما گو کہ اے سال آخرا وتی پوریں مالا جمع کنت، بحیث کہ لوٹی شان لوٹی یکے سرا با کنت، چاری چچو مال ایشی سال آخرا، اشاں پدا زیری تقسیم کنت گو 40 گوما۔ اے پد رندا آ ہمے زکات کشیت جو گوشنتے ربع العشر، اشاں پدنتے غریب و مسکینا۔ و عبدالرحمن ما شما ہمدا اوشتارینیں، حالانکہ ما بایدیں اے بیان بکتینا کہ زکات مستحق کیاں، زکات کیا دیگ بی، اشیا ما انشاءاللہ تی دیم درسا زیریں۔ اشیا انشاءاللہ ما وتی باداتگی درسا زیریں کہ ٹیم پش نکپتا و پدندا اشتاکوں چکم کہ تفصیلا، پرچا کہ جو ہما زکات مستحق آں، آ ہشت قسم مردماں رب العالمین سبحانہ و تعالی آئینی ذکر سورۃ التوبہ آیت نمبر 60 تہا ارشاد فرمائیتگ۔ او ای پدا کم کہ چو تفصیل لوٹی، اشاں انشاءاللہ پدا مردم بعدا بیان کنت۔ مرچیگیں درس بیتا زکات متعلقہ۔ زکیگیں او گوستگیں موضوع گوما تعلق داریت، انچو کہ شمارا حیال انت کہ ما زی ہما موضوع بیان کتگا کہ آ کجام مال انت، آ انگا انسان کرا بیتاں تو آئین سرا زکات واجب انت۔ چار قسم مال ما زی بیان کتگا و آئینی شرط و شروطانی گوما۔ نی وہدے کہ انسانی آ زان کہ ای کرا مال ہست، شرط و شروط برابراں۔ نی سوال ہمشیں کہ ما وتی زکاتاں کیا بدیاں اشانا؟ اے زکات مستحق کیاں؟ تو مئے مرچیگیں موضوع انشاءاللہ ہما اقسامانی متعلقہ ایں، ہما قسم مردمانی متعلقہ انت کہ آ زکات مستحق انت، آ مردم زکات مستحق انت۔ تو رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، سورۃ التوبہ آیت نمبر 60 تہا، انما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم۔ اے آیت کریمہ تہا رب کریم سبحانہ و تعالی ہما مردمانی اقسام ذکر کتاں کہ آ زکات مستحق انت، زکات ہمشاں دیگ بی۔ و اے آیت کریمہ تہا رب العالمین ہشت قسم مردم ذکر کو۔ پدا آخری ارشادی فرمائنت کہ فریضة من اللہ، فرض ای، رب العالمین فرض کتا سبحانہ و تعالی۔ اور ما غور و فکر بکنیں اے آیت کریمہ آخری حصہ، واللہ علیم حکیم۔ اے جو قسمت ایں، مطلب رب العالمین سبحانہ و تعالی ذکر کو اے آیت کریمہ تا کہ کئے زکات مستحق انت اور کئے زکات مستحق نہ انت۔ مئے رب العالمین سبحانہ و تعالی زانت کہ کئے مستحق انت اور کئے مستحق نہ انت۔ لہذا باند روچا اے وڑا مہ بی کہ یک انسانے بے اور وتی نیمگا چی بگوشی، انچو کہ ما گندیں اے زمانگا افسوس انت کہ بازیں مردمے در کے گوشیت فلانی مستحق انت، اے قسم مردم مستحق انت، آ مستحق انت، بغیر علما۔ لہذا اے جو زکات مسئلہ انت، اے احکم الحاکمین سبحانہ و تعالی اے تقسیم، اے قسم مردم ہما کہ زکات مستحق انت، رب العالمین ذکر کتگاں، اشی فیصلہ رب العالمین کتا۔ تاکہ باند روچا اے وڑا مہ بی کہ یک مردمانی درمیان اختلافے پیدا بہ بی، مردم یک دومی گوما اختلاف بکناں، فلانی گوشی کہ آ زکات مستحق ایں، آ گوشی کہ اے قسم مردم مستحق ایں، نہ، اشی فیصلہ رب العالمین سبحانہ و تعالی وت کتا۔ و اشی وڑا ہوں میراث مسئلہ مسائل، مواریث، جو میراث مسئلہ مسائل بنت، آئینی فیصلہ ہوں رب العالمین سبحانہ و تعالی کتا، تاکہ باند روچا مردمان درمیان اختلاف پیدا مہ بی۔ عموماً مئے درس زکات متعلقہ انت، تو انچو کہ ما گوشتگا، اے آیت کریمہ تہا رب العالمین سبحانہ و تعالی ہشت قسم مردم ذکر کو کہ آ زکات مستحق انت۔ اولی قسم کہ مردمانی آ زکات مستحق انت، آ الفقراء اینا گوشگ بی، فقیر، بیچارگیں فقیر۔ اور فقیر کیا گوشگ بی؟ فقیر ہمشیں کہ آ انسان کرا ہچ نہیں بیچارگے گا، یا انا چیزوکے ہستی، کم و باز کرا چیزی ہا، بحیث کہ آ گزارہ کت بکاں، لیکن اے نہیں کہ آیا اے پورے ماہ بسا نہ، اے جو چیز انسان کرایاں، ہمے فقیرے گا، بیچارگے گا، اے اشیا پورے ماہ بس نہ، بلکہ 10 روچے بس با، بلکہ 5 روچے بس با۔ تو فقیر ہمیشیں۔ تو اولی قسم کہ اولی مردمانی قسم کہ آ زکات مستحق ایں، آ فقیر انت، آ الفقراء انت۔ دومی قسم آ کہ زکات مستحق انت، المساکین، انما الصدقات للفقراء والمساکین۔ مسکین ءَ چہ مراد کئے انت؟ مسکین ہما انسانے کہ آئی کرا نیم کفایت ہا۔ اشی مانا چی انت؟ اشی مانا ہمیشیں کہ یک انسانے مثلاً آئی کرا ہمینچو چیز ہا کہ آ نیم ماہ دا گزارہ کت بکن، نیم ماہ دا وترا برت کت بکن گوں۔ 10، مطلب 15 روچا چی آ دیمتر یا کہ نہ 20 روچا چی اے دیمتر آئی کرا پدرندہ نیست۔ اے انسان 10 ماہ آخرا وترا چلینج کت نکا۔ مسکین بیچارگ ہما انسانے کہ گیشتری ماہا اشکرا و گزارہ کنگ واسطہ چیزے ہا، ورگی ہا، چیزے ہا، لیکن پورے ماہا، پورے ماہ واسطہ اشکرا نیست۔ مسکین ہمیش انت۔ و علماء کرام یک قید بیان کتا فقیر و مسکین درمیانا، گوشاں کہ فقیر ہمشی کہ آئی کرا ہچ نہیں، مسکین ہمشی کہ آئی کرا نیم چیز ہا کہ وتی استا گزارہ کت بکن، لیکن پورا نہیں۔ تو اولی دوئیں قسم ہمے تا، فقیر و مسکین۔ دگہ یک نی مسئلہ ہا، یکی گوشی من زکات کشگی گا، لہتے مردم اتک، گوشتے کہ ما فقیر و مسکین ایں، مارا زکاتاں بدے۔ ادا ما انسانا گوشیں کہ تو اشانی حالتا کہ گندگا ئے، اشانی سرا ظاہر بیگئے غریب و مسکین، زکاتاں بدیئے۔ پرچا اشی سرا جو آثاراں مالداری ئے یا کہ نہ تو شے کہ امیر مالداری اللہ داتے، آ ظاہر بیگا نہ۔ اور انسان باید شے مسئلہ مثلاً تا تشدد مکا ہوں۔ ہاں، البتہ تو شک تہا ئے، تئی کرے کہ آتک، گوشتی، من فقیرے آں، مسکین آں، زکات بدے، تو شک تہا ئے کہ آیا اے واقعی مستحق ایں ولا مستحق نہ ایں، زکات دیگا چہ پیسرتر بگوشی۔ بلے ہو، زکات دیگا چہ پیسرتر بگوشی، منی عزیز، منی محترم، اے ترا کہ من زراں دیگا، اے زکات آں، زکات مال آں، منی کچرائیں زراں، لیکن تئی واسطہ اے پاک آں۔ انگا تو اشانی واقعی مستحق بزیرے، انگا تو زانے کہ تو اشانی مستحق نہ ئے، گڑا اشاں مزیر، تئی واسطہ جائز نہ انت۔ تئی واسطہ جائز نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سنن ابی داؤد حدیث تہا بیان کتگا، لا حظ فيها لغني ولا لقوي مكتسب۔ اگاں انسانے تو زانے کہ آئی جند زان آ زکات مستحق نہ آں، آ زکات مزیری۔ بلے انچو ما شما زانے کہ اے زرا کس انا نہ گوشی۔ زرا تو انگا کہ بدیے ترا کس انا نہ گوشی، لیکن اے پدا انسان نیت کارداری، بایدیں کہ آئی دل تہا اللہ خوفی بہ بی۔ آ زانگا ما زکات مستحق نہ آں، آ زکات مزیری، بلکہ آ زکات پدا دیمتر راہ بداں ہما کہ مستحق انت۔ بلے پدا زکات رو ہمائی رسی کہ آ مستحق انت۔ عموماً اے دوئیں اولی قسم تا مردمانی کہ آ زکات مستحق انت، الفقراء والمساکین، فقیر و مسکین۔ سیمی قسم، رب کریم سبحانہ و تعالی ای آیت کریمہ تہا ذکر کو، العاملین علیہا۔ اینی کیا العاملون علیہا، کہ العاملین علیہا، ای ہما مردماں کہ ملک حاکم، ملک سربراہ، ملک بادشاہ اشانا اختیار کنت، اشانا ہمے کارا دنت، گوشی کہ بروئے مردمانی کرا، مردمانی گورا بروئے، زکاتا اینیگا بیارے، زکاتا جمع بکنے، زکاتا پدا بیارے بیت المالا رسینے، زکاتانی حفاظتا بکنے۔ اشان گوشنتی العاملین علیہا۔ اور اشانا ہمینچو، اشان اے قسم مردماں، اے ہم زکات مستحق آں۔ اشان ہمینچو زکات دیگ بی، ہمینچو ای کار کناں۔ انگا چہ اے مالدار ہوں بباں۔ بلے ہو، انگا اے جو عاملین علیہا، ملک حاکماں، ملک سربراہاں، ملک بادشاہ مقرر کتگاں، فلان، فلان، فلان مردم، اے رواں مردمانی کرا زکات جمع کناں اور ہر یکی نہیں، ما بگوشے کہ ہر یکی کارا کت کناں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانہ ءَ، خلفائے راشدین زمانگا، صحابہ کرام زمانگا، ہما مردم اش را داتگاں کہ آیانی کرا علم ہستیں۔ بلے ہو، انی تو روے کہ کرا دلوتان زکات پگرگا، تو نزانے کہ چنچو ہشترا زکات پہ، بلکہ یکے کرا 100 ہشترا، یکے کرا بلکہ 50 گوکاں، یکے کرا بلکہ 200 دانہ پساں، بلکہ 400 پساں، تو نزانے چہ چنچو زکات پہ۔ تو آیاں آ زمانگا ہما مردم را داتگاں کہ آیانی کرا علم ہا، آیاں زانتگا کہ اے علم داری کہ زکات مسئلہ مسائل چطورا، ہر یکی پہ دیم را دیگ نبی۔ تو لہذا انگا اے وڑیں مردم اش را داتگاں، ملک حاکماں، ملک سربراہ اے کار داتگاں کہ شما بروئے زکاتاں جمع بکنے، مردمانی کرا چہ زکاتاں بیارے، زکاتانی حفاظتا بکنے۔ اشانی چہ زکاتا چہ دیگ بی، اے ہم زکات مستحقاں، انگا بل اے مالداراں۔ اے مطلب بذاتاً اے چو اصلاً مالداراں اللہ داتگاں، لیکن اے کارا کہ کنگا انت، العاملین علیہا کہ رب العالمین سبحانہ وتعالی تو قرآن پاک تہا ذکر کو، نی اشاں چہ زکاتا چہ دیگ بی مسئلہ نہیں۔ اے انگا چہ زکاتی چہ مردمانی زکات انگا اشاں دیگ بباں، ہمینچو اشانا کار کتا مسئلہ نہیں۔ نی دیگ مسئلہ ہا، اشتہا دیگ کسانی یک انچیں اے زمانگ یک مسئلہ داخل بی۔ لہتیں مردم جمعیہ خیریہ کارا انت، اشیانی شری سرا دلگوش بکناں۔ انگا میں لہتیں محترم، لہتیں عزیز انگا ادا گون انگو، آ جمعیہ خیریہ کارا انت، آ دلگوش بکناں۔ آ لازم شری سرا ایشی سرپد بباں۔ یا انا شما یک انچیں مردمے زانے کہ آ یک جمعیہ خیریہ کارا انت، شما لازم اے گپا یا پدا سر بکنے۔ ہما انسان کہ جمعیہ خیریہ کارا انت، آیاں گوشگ نبی العاملین علیہا، آ فقط شما وکیلے، شمارا گوشگ بی وکلاء، شما وکیلے، شما زیرے اشانا پدا رندا روئے دا مردما سر کنے۔ بس، شما درمیانا وکیلے فقط۔ شمارا گوشگ نبی العاملین علیہا۔ تو لازم ما بزانیں کہ ہما کہ جمعیہ خیریہ کا چیا، من چی واسطہ چا گوشگا آیاں؟ من دیتا، منی جندا ما وت دیتا کہ لاتی ہمے زکاتاں چی زیراں تکنا ہمے کاراں، ہمے جمعیہ خیریہ تہا وہدے کہ اشاں زر رسی، آ گوشاں ما اشاں زیریں، ما العاملین علیہا، ما چہ ہمے آیت کریمہ تہا شمار بیں، العاملین علیہا۔ تو من گوشتے شما اشتو داخل نہ بے۔ اے خاص انت ہمایانی واسطہ کہ اینا ملک حاکم، ملک سربراہ، ملک بادشاہ اینا مقرر کنت اور اینی کرا علم ہا، اینی کرا علم ہا، آ رواں مردمانی کرا زکاتا پگرنت، آ رواں مردمانی کرا زکاتاں کارنت۔ آ پدا زکاتانی حفاظتا کناں۔ شما نہ، من گوشتا شما فقط وکیل ئے، شما وکلائے جمعیہ خیریہ تہا کارا ئے، لہذا شما واسطہ جائز نہ شما اشاں بزیرے۔ اے زکات مستحق شما نہ ئے۔ تو سیمی قسم ہمیشہ کہ اے زکات مستحق انت۔ چارمی قسم المؤلفة قلوبهم۔ اے کیاں؟ المؤلفة قلوبهم، اے ہمایاں کہ اشاں نوک اسلام قبول کتا، اشاں ما زکات دیں، بحیث کہ اشانی ایمان مضبوط بہ بی۔ اولی و ہمشیں۔ دومی ہمشیں کہ اے کافراں، بلے ہو کافرے، تو اشیا زکات دے، ہمیں زکات تو دے، زکات مالا، تاکہ تو گوشے کہ اے اسلام قبول بکن۔ تو زانے انگا تو زکات بدی، اش دل تہا ہمیں رحمتے کہ پدا ایک رب العالمین ہدایت دے، اسلام قبول کن۔ دومی ہمیشیں۔ سیمی دیگ چیزے اوں اشتا داخل بی، لہتے ہنچیں مردماں، کافراں، مسلماناں تکلیف کناں، اذیت دیاں۔ نی تو لوٹے مسلماناں چہ ایشی شرا چہ محفوظ کنے، چوشیں ظالماں، چوشیں مطلب یکے کہ قوت داری، اے شرطاں مردم بزانے، اے مردماں ہم زکات دیگ جائز انت۔ بشرط کہ اے چونیں انسانے بہ بی، اے انسان ہمیں جو ظالم مردمان سر ظلم کن، مسلمانانی گا تکلیف اش کن، اے وتی قوم تہا یک سیدے بہ بی۔ بلے ہو، ایشی یک بلاہیں منصبے بہ بی، بلاہیں عہدے بہ بی، بلاہیں مکانتے بہ بی وتی قوم تہا، مردمان تہا، اور اشکرا قوت بہ بی، مردم بہ بی۔ تو اشیا زکات دیگ بی، بحیث کہ مسلمان چہ ایشی شرا چہ محفوظ بہ باں۔ تو مؤلفة قلوبهم معنی ہمیشی، المؤلفة قلوبهم اشتہا ہمیں سئیں قسم داخل بنت۔ پنچمی قسم کہ آ زکات مستحق ہاں، وفی الرقاب۔ الرقاب چی مراد ہما غلام، غلاماں بیچارگ، اشاں وتی سیدانی گوما یک معاہدہ کتگ، یک اتفاقے کتا، بحیث کہ غلام گوشاں وت سید واسطہ گوشی، من رواں کار کناں، تئی کارا ہوں کناں، ڈنا ہوں من کار کناں۔ ایشا عربی تہا گوشنت المکاتبہ۔ من ترا زر دیاں، زراں وتی وت جمع کناں، پدا من ترا آزاد کناں۔ الرقاب چی مراد ہمیشہ ہمیں غلاماں کہ اشاں وت سیدانی گوما مکاتبہ کتا، معاہدہ کتا کہ ترا آزاد کناں، اشانی ما زکات دیں۔ ہمیں قسم مردمان زکات دیگ بی، بحیث کہ ترا آزاد بکناں بیچارگ۔ لیکن ہنچو کہ ما شما زانیں، اے زمانگا، اے دورا ہنی غلام نیستیں۔ لہذا تو اشتہانی کے داخل بی؟ اشتہا ہما مسلمان بیچارگ داخل باں کہ آ کافرانی کرا دستگیراں۔ گوشنتے الاسیر، اسارہ۔ اے جو اسرا انت، اسیراں، دستگیراں کافرانی کرا، کافرانی گرفت تہا انت، اشاں زر دیگ بی بحیث کہ وترا آزاد بکناں۔ بلے ہو، کافرانی کرا جیلایاں، ہر جاگہ یاں، اشاں زر دیگ بی ہمیں بیچارگیں مسلماناں تاکہ وترا آزاد بکناں چہ کافرانی کرا چی۔ تو پنچمی قسم ہمشہ کہ آ زکات مستحق انت۔ ششمی قسم مردم کہ آ زکات مستحق انت، الغارمون یا کن الغارمین۔ اے نی کیا؟ وامداراں۔ ادا شری سرا دلگوش بکنے عزیزان محترم کہ کجام وامدار زکات مستحق انت۔ اے ہما وامداریں کہ زکات مستحق ایں، اشی کرا، اشیا ہمینچو وام پہ، مردمانی اشیا ہمینچو وام پہ، سک باز اے واما ادا کت نکاں، اش کرا قدرت، استطاعت نی کہ اے واما ادا کت بکاں۔ انگا ہما مردماں کہ اے وام داتگ، ہما مردمانی کرا اشیا وام پہ گپتا، آ مردم انگا برواں اش شکایت بکناں، پولیس کرا رواں، محکمہ کرا رواں، ہر جاگہ یا، گڑا اے انسان جیل کنگ بی، گڑا اے انسان جیل کناں، ہمیشہ کہ وامدار انت۔ اے انگا اے حالتا انت کہ وامی بازاں، وتی واما ادا کت نکاں، انگا ہمائن کرا اشیا وام پہ گپتا، آ برواں شکایت بکناں، اے جیل بی، اشیا ما وتی زکات دات کت کنیں۔ اے قسم وامدارا اے زکات مستحق انت۔ چی واسطہ ما گوشگائیں؟ اے قید ما چی واسطہ بیان کو؟ چیا لہتے مردم ہاں وامدار ہاں، بلے آئین کرا گنجائش، استطاعت ہا، قدرت ہا کہ آ وتی واما وت دات کت کنا۔ بلے ہو، آ وتی واما وت دات کت کنا، ماہ آخرا دنتے، ماہ درمیانا دنتے۔ کارا ایں، آئی کر تنخواہ، آ وتی واماں دات کت کاں، اے زکات مستحق نہ، اشاں زکات دیگ نہ بی۔ و لازم انسان بزاننت، اے قاعدہ دوئینا لازم بزاننت۔ و اشی تہا ہوں داخل بی عزیزان محترم، لہتے ہنچیں بیچارگاں، وامداراں بیچارگ، لیکن انی مے گوما نہ، مے گوما نہ، جیلان تہا بیچارگ، وام اش سک باز بیتگاں۔ اور ہمایاں کرا کہ اشاں وام پہ گپتا، آیاں شکایت کتا، انی جیلایاں، اور انی آ وتی لوگ والایاں چی محروم ایں بیچارگ، وتی چکاں چی محروم انت، جنیناں چی محروم انت، پت و ماتاں چی محروم انت۔ تو ما بایدیں انگا چشیں مردم زانیں کہ وامانی وجہ چی جیلایاں، ما اے مبادرت خیرے۔ واللہ یک عظیم خیری کار انت، انگا یک انسانے زان یک وامدارے جیل تہا انت، وتی وامانی وجہ چی آئی ءَ زر بداں، آئی ءَ وتی زکاتاں بداں، بحیث کہ آ پدا ہمے زکاتاں بزیری، برو وتی واماں ادا بکن، جیلا در بیا، پدا برو وتی گونڈوانی کرا، برو وتی مات و پتانی کرا، برو وتی جنین کرا۔ پرچا کہ محروم سالانی سال ما زانیں لہتے بیچارگیں مسلمان ہمے وڑا جیل انت۔ تو اے قسم مردمانی ہم ما لازم خیالداری بکنیں تو۔ تو اے بہرحال ششمی قسمہ کہ آ ششمی قسم مردم تاں کہ آ زکات مستحق آں۔ ہما کہ وامدار اشتہاں، چونکہ ما ہمے تفصیل بیان کتگا۔ ہفتمی قسم فی سبیل اللہ، ہفتمی قسم مردم کہ آ زکات مستحق آں، ہما کہ اللہ راہ جہاد کننت۔ الجہاد فی سبیل اللہ، اور جہاد غرض چی ایں؟ جہاد مقصد چی ایں؟ دین اسلام، رب العالمین سبحانہ و تعالی دین سر بلند بی بی۔ نیت جہاد ہمے بی بی۔ انگا ہمے وڑیں نیت اور اے یک حاکمی جو زیر نگرانی حاکمی دست چیرا اے جہاد بیگا انت، یک شرعی جہادے، گڑا ادا جائز انت کہ یک انسانے وتی زکاتاں ہمے جہادا راہ بدنت، ہمے مجاہدانی واسطہ، ہمے کہ اللہ راہا جہاد کننت۔ ادا ما قید بیان کتگا، عزیزان محترم، اے قیدا لازم بزانے۔ اے وڑا مبی کہ باند روچ کہ چہ وتی نیمگا چہ فتوی بداں، نہ۔ ہما جہاد کہ آ جہاد نیت ہمشی، مقصد ہمشی کہ الجہاد فی سبیل اللہ، مقصد چی؟ اعلاء کلمۃ اللہ سبحانہ و تعالی۔ مقصد ہمشی کہ دین اسلام سر بلند بی بی۔ جہاد مقصد ہمے بی بی کہ دین اسلام سر بلند بی بی، گڑا اے جاگہا انسان وتی زکات دات کت کن۔ مجاہداں انسان وتی زکات دات کت کن، لیکن ما اے قیدا لازم بزانیں تاکہ اے وڑا مبی کہ ما پدندا ہنچیں کارے بکنیں کہ جائز نہ انت۔ تو اے بہرحال ہفتمی قسمہ کہ ہفتمی قسم مردم تاں کہ آ زکات مستحق انت۔ ہشتمی اور آخری قسم کہ آ زکات مستحق انت، ابن السبیل۔ رب العالمین سبحانہ و تعالی آخری چی بیان کو؟ وابن السبیل۔ ابن السبیل چی مراد عزیزان محترم ہما مسافر انت۔ مسافر انسانی سفر حالتا انت، لیکن انی وہدے کہ سفر حالتا انت، آئی کرا بالکل نفقہ آئی ہلاس انت، آئی کرا زر نی، زر نی کہ آ برو وتی ملکا سر بی بی۔ چوشیں انگا یک انسان، چوشیں انگا تو مسافر زانے کہ آ سفر حالتا انت، آئی کرا زر نی کہ آ برو وتی ملکا سر بی بی، ای نی زکات مستحق انت، اشیا زکات دیگ بی۔ بحیث کہ ای ہمینچو مطلب اشیا زکات دیگ بی کہ ای برو وتی ملکا سر بی بی بیچارگ جو مسافر انت۔ دگہ ہم یک مسئلہ ہا، انگا چہ ای مسافر وتی ملک تا یک بلاہیں مالداری بی بی، اللہ ٹینٹ زر داتا، لیکن سفر حالت اشکرا زر نی۔ حالت سفرا مسافریں بیچارگ اشکرا زر نی کہ اشی وتی برو وتی ملکا سر بی بی، اشیا زکات دیگ بی۔ بلی وتی ملک تا مالداری، لیکن اشیا زکات دیگ بی، پرچا کہ رب العالمین ای بیان کتا سبحانہ و تعالی۔ اے رب العالمین اش فیصلہ کتا۔ تو اشیا زکات دیگ بی، دا کہ برو وتی ملکا بیچارہ سر بی بی۔ تو اے بہرحال ہما ہشتیں قسم تاں، ہما ہشتیں قسم مردم تاں کہ آ زکات مستحق انت، زکات ہمشاں دیگ بی، اشانی علاوہ زکات مستحق دے کس نہیں۔ بلے ہو، لہتے مردم ما گندیں، جست ہوں کناں، ما گندیں ہوں چی گوشاں، ما زکاتاں دیں کہ ما یک جاگہے مسیتے بندگائیں، فی بناء المساجد، جائز نہ انت۔ لہتے مردم گوشی، ما یک جاگہے اسکول بندگائیں، بناء المدارس، جائز نہ انت۔ لہتے مردم گوشاں کہ ما زکاتاں وتی گدیں، یک جاگہے ما چات جنیں، حفر الآبار، ملکا افریقیہ ء ہما جاگہاں کہ بیچارہ اودا کمزوراں، جائز نہ انت۔ اشانی واسطہ، اے کارانی واسطہ، حفر آبار، چات جنگ، مسیت بندگ، اسکول بندگ، مدرسہ بندگ، اشانی واسطہ زکات دیگ اے جاگہاں جائز نہ انت۔ تو غریب و مسکیناں بدیے، بلے اے کارانی واسطہ نہ۔ زکات فقط ہمے ہشتیں قسمیں مردماں دیگ بی۔ و ہمے وڑا انسان تو وہدے کہ زکاتاں دے، تو بچار کہ تو زکاتا کیا دیگا ئے، مستحق ایں ولا مستحق نہ انت۔ مستحق ایں ولا مستحق نہ انت۔ بیت کن گوستگیں سالا تو یکے زکات دا، آ مستحق ء۔ اے سالا آ زکات مستحق نہ، اللہ زر داتا۔ مالی حالتانی کمکی ڈڈ ء برابر انت، نی تئی واسطہ جائز نہ کہ تو ایشیا زکات وتیگا دے۔ آہوں لازم اے چیزا بزانت۔ گوستگیں سالا منی عزیز تو مستحق تے، اے سالا مستحق نہ ئے۔ اے زکات سالی یک رندے انسان ایشیا کشی، ایشیانی بلے رواں رساں ہما مردمانی گورا کہ آ مستحق ہیں بیچارگ۔ زکات مستحق ہیں۔ ہاں، تو انگت زکات یکیا دا، آ زکات مستحق نہ انت، تو زانے ہوں۔ تو بلے گوشے من نزدیکیں سیادے، منی ناکوزتکے، منی تریزتکے، من دل نہ بی، تو بلے زانے زکات مستحق نہ انت، تو ایشی زکات دے، تی زکات صاحب نہ انت۔ لا تجزئ، علماء کرام گوشاں ادا۔ تو اللہ تقوی اختیار بکن انسان، اللہ خوف تی دل تہا بی بی، تو مجاملہ مکن زکات دیگ ٹیمبا۔ بلے ہو، لاتے گوشی ما ایشاں مدیانے ناراض بی، بلے ناراض بی۔ مشکل نہیں۔ تو بگوشی تو زکات مستحق نہ انی اے سالا۔ اے زکات کیا دیگ بی؟ ہما کہ مستحق انت۔ او ہمے وڑا انسان ما گوشیں، وہدے کہ تو زکات وتیگا کشے، یبرے وتی نزیکیں سیاداں بچار کہ ہما غریب و مسکیناں۔ تئی نزیکیں سیادے انگا غریب انت، فقیرے، مسکینے، زکات مستحق انت، ہمے ہشتیں قسمان تہا داخل بی گوں، وتی زکات انگا تو اشیا بدیے، تئی واسطہ بہتریں، تئی واسطہ شتریں، تئی واسطہ افضل تریں۔ چی واسطہ؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت کہ غریب سرا، غریب انگا تو صدقہ بدیے، تر یک ثواب رسی صدقہ۔ لیکن تو انگا نزیکیں سیادیا انگا تو چیزی بدیے، صدقہ بدیے، زکاتی بدیے، ترا دو ثواب رسی۔ بلے آز لازم زکات مستحق بی بی۔ ای شرطا ما لازم بزانے۔ ترا دو ثواب رسی، یک ثوابی صدقہ ہمیں زکات ہے، دومی ثواب صلہ رحمی ہے، ترا ثواب رسی۔ دومی ہمیشیں ثواب کہ ترا صلہ رحمی ہے، ثواب رسی۔ تو شاہد ہمشیں کہ ما لازم اشی ہشتیں قسم مردمانا بزانیں اور پدرندا وہدے کہ ما زکات کشیں، وتی زکات دیم بزانیں کہ ما زکات کیا دیگا انت۔ آیا آ انسان زکات مستحق انت ولا مستحق نہ انت؟ لازمی انت۔ اے چیا؟ اے یک فرض ہے، دین اسلام سیمی رکن انت۔ اشتہا یک انسانے مجاملہ کت نہ کن۔ ہمے وڑا دیوک، ہما کہ زکات دیگا ہیں، و ہمے وڑا زیروک، ہما کہ زکات زیرگا ہیں، آ لازم اے چیزا شری سرا بزاننت۔ اے لازم اے چیزا شری سرا بزاننت۔ یک ضابط ذکر کنیں، یک ما عربی تو ضابط، یک ہنچیں قیدے، شرطے، ما ایشی جلد جلدی ذکر کنیں۔ 15 رویں ما سوالتاں نیمگا ذکریں نا کہ لہتے مردمان جست کتگ تا، ہمائی نیمگا ما رویں، لیکن یک قیدے ذکر کنیں، ما بزانیں کہ ما زکات کجا، کیا دات کنیں، کیا دات نہ کنیں۔ انسان منی گپا، انی منی محترم، منی عزیز، عزیزان محترم، ای گپا شری سرا دلگوش بکنے۔ شما انگا وہدے کہ انشاءاللہ مرچی اے سئیں شرط زانتا، شمارا ہر یکے جست کن۔ دیمترا انشاءاللہ شما کرا علم بی، شما آئی تونے حال دے، آ دیم مردما شما تونے آئی سرپد کنے کہ انسان وتی زکات کیا دات کت کن، کیا دات کت نہ کن۔ خیر، سے قسم مردما انسان وتی زکاتاں دات کت نہ کن۔ آئینی علاوہ ہر یکینی بیتیں، آئی تو زکات وتی دات کت کنے۔ عربی تہا گوشنتے الاصول والفروع، سیمی الزوجہ، جنین۔ اصول چی مراد چی ہیں؟ اصول انسان وتی زکات دات کت نہ کن۔ اصول چی مراد زانے کئیں؟ انسان مات و پت، انسان بلوک و پیروک۔ و ہمیں وڑا انسان بن پیروک و بلوک بلوک۔ سرپد بیتے؟ الاصول چی مراد ہمشی کہ انسان مات و پت و انسان بلوک و پیروک، اشان زکات دیگ جائز نہ انت۔ تو زکات اشان دات کت نہ کنے، پرچا کہ اشانی نفقہ تئی سرا واجب انت۔ تو اشان سرا ہرچ کنگا ئے، تو اشانا چہ وتی حر مالا دیگا ئے، تو اشان زکات دات کت نہ کنے۔ دگہ لہتی شرط و شروط ہستیں کہ اشان زکات دیگ بی۔ من شمارا آ اختلافی مسئلہ تہا نہ براں، لیکن من شمارا فقط ہمیں چیزا گوشاں کہ اصول، جو انسان اصولاں مات و پتیں، بلوک و پیرکیں، اشان زکات دیگ نہ بی، اشان زکات دیگ نہ بی۔ خیر، دگہ لہتے حالات ہاں ما گوشاں کہ دیگ بی، الا انگا کہ انسان جست دیگ بی، الا انگا کہ انسان جست داتن۔ اولی سوال ہمیشہ، اولی قید ہمیشہ، اولی مردم ہمیشہ کہ تو زکات ہمیشہ دات کت نہ کنے۔ الاصول۔ دومی الفروع۔ اے لفظاں یاد بکنے، اصول فروع یاد بکنے، شما واسطہ آسانی بی۔ ابو عبدالرحمن انگا جالا لکھے، جزاک اللہ خیر، اللہ تعالی جزائے خیر بدیات۔ اولی الاصول، دومی الفروع۔ الفروع، اینی فروع چی مراد کیا؟ انسان تی چک انت، تئی مردین چکیں، تئی جنین چکیں، او ہمے وڑ تئی نماسگ، تئی نماسگیں، تئی چکے چک، مطلب تئی مردین آدم چک، کہ تئی جنین آدم چک۔ انسان وتی چکاں زکات دات کت نہ کن، وتی نماسگاں ہوں زکات دات کت نہ کن۔ پرچا کہ تو شن سرا ہرچ کنے، تئی نفقہ شن سرا ہست انت، تو وتی حر مالا چی شن سرا ہرچ کنے۔ تو انسان اصولا دات کت نہ کن، فروعا دات کت نہ کن۔ فروعا چی مراد ما گو کہ انسان چک انت و انسان نماسگ انت و ہمے وڑا نماسگ انت، نماسگ انت۔ اے درونی جالا داخل باں۔ الفروع و ان نزلوا، مطلب تئی چک انت، تئی نماسگ انت، تئی نماسگ انت، نماسگ انت، ہمے وڑا نماسگ، کڑاسگ، نتک، نیہاد، اے درو زکات دیگ نہ بی شانا۔ اے بیتاں دومی قسم کہ اشاں زکات دیگ نہ بی۔ سیمی قسم، ہاں، دے مسئلہ ہا، اشاں دیگ بی یک حالتیا، یک شرطے ہا۔ من لوٹاں شمارا اختلاف تہا داخل کناں۔ اے یک مسئلہ اے، بحث کہ پدا اشتہا منگا داخل بی، یک اختلافی مسئلہ اے، مطلب فقہی مسئلہ اے، یک فقہی مسئلہ اے۔ عموماً اے دومی قسم۔ سیمی قسم انسان جنین انت، الزوجہ۔ علماء کرامانی اجماع انت۔ علماء کرامانی اجماع انت، شیخ بلک ابو عبدالرحمن، الزوجہ، انسان وتی جنین آدماں زکات دات کت نہ کن۔ قطعاً انسانی، علماء کرامانی اجماع انت کہ انسان وتی جنین آدماں زکات دات کت نہ کن، پرچا کہ جنین آدم نفقہ تی سرا واجب انت، تو ای سرا ہرچ کنگا ئے، تو مردین ئے، ترا اللہ قوامت داتگ لوگ تہا، تو لوگ مستر، لوگ واجہ ئے، تو لوگ سر اشترا ہرچ کنے جنین آدمے گا، تئی واسطہ جائز نہیں کہ تو وتی زکات ہم جنینا بدیے، پرچا کہ آئی نفقہ تئی سرا واجب انت، آئی نفقہ تئی سرا واجب انت۔ اے سے قسم، اے سئیں قسم تاں کہ اشاں زکات دیگ نبی۔ اشانی علاوہ ہرچ مردمی تو زکات دات کت کنے۔ یکی جست کن وتی برات و گوہاراں زکات دات کت کناں، بلے ہو تو دات کتش کنے، انگا آ وتی، تو وتی برات و گوہاراں بلے ہو زکاتاں دات کت کنے، بشرطے کہ آ ہما ہشتیں قسمان تہا شمار بباں، ہما کہ زکات مستحق، معنی کہ غریب بباں، مسکین بباں، و دومی شرط ہمیش انت کہ تو آئین سرا ہرچ کنگا نہ ئے، آ تئی گوما یکی لوگ تہا نہ۔ بحیث کہ تی آئین نفقہ تی سرا واجب بی، بلکہ تی گوارے جدا انت، تی براتے جدا انت، بلے غریبے، مسکینے، تو اشیا اے حالتا زکات دات کت کنے۔ ہوں ما زانیں چی گوشیں، ما ادا ہوں یک ضروری تنبیہ دیگ لوٹاں کہ تو عزیزان محترم، تی وتی براتا، وتی گوہارا انگا چہ زکات مستحق ایں، ترا انگا اللہ مال داتا ٹینٹ، تو وتر زکات ہم اشاں مدیے۔ زکات کچرائیں زراں تئی۔ تو اشاں وتی ہما صدقہ خیراتاں بدے کہ ترا اللہ ٹینٹ داتا۔ انگا تو حقاً مالداری ئے۔ تی کنگا زر نی۔ تو مالدارے نہ ئے، تی کرا زکات فقط استا۔ انگا تی برات و گوہار مستحقاں۔ تو اشان سرا ہرچ کنگا نہ ئے۔ اے تئی گوما نہ آں، تئی لوگ تہا نہ آں، اے جدا انت۔ زکات مستحقاں، تو اشاں دات کت کنے۔ تو اشاں دات کت کنے۔ و ہمے وڑا انسانے مثال کے طور پر ناکو انت، انسانے تری انت، ناکوزتک انت، تریزتک انت، ہمے وڑا انگا انسان زان کہ اے زکات مستحق، ہمے ہشتیں قسمان تہا داخل باں، انسان اشانا زکات دات کت کن، انسان اشانا زکات دات کت کن۔ تو اے سئیں قسم ادا چہ اللہ جزائے خیر بدات، مئے ابو عبدالرحمن کہ جرا لکھتگنتی، الاصول والفروع والزوجہ۔ اشاں انسان زکات دات کت نہ کن۔ باقی اشانی علاوہ انسان نی دگہ ہر یکے زکات دات کت کن، بشرطے کہ آ زکات مستحق ببنت۔ تو اے مئے مرچگیں موضوع، اے مئے مرچگیں موضوع کہ ہما قسم مردم کہ آ زکات مستحق انت۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔